پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءَ ہژدہمی ترمیم ءِ درچ ءَ 1978 آئین بحال کتگ۔ قائد عوام ءِ واب بوتگ کہ ملک ءَ آئین بحال ءِ بالادستی قائم نہ بیت۔ ملک ءِ فیڈریشن ءِ رکینوکیں گل پیپلز پارٹی اِنت۔ مروچی ہم مہلوک پیپلز پارٹی ءِ ہمراہ اِنت۔ ما گوستگیں سے نسل ءَ گران نہادی، بے روزگاری ءِ مقابلہ ءَ کنگ ءَ ایں۔ شہید بے نظیر بھٹو ءِ 16می سال روچ مروچی برجم دارگ بوتگ۔ بے نظیر بھٹو پاکستان ءِ اولی زالبولیں مزن وزیر بوتگ۔ بے نظیر بھٹو ایشیا ءَ ہم زالبول راہشون ءِ وڑا پاکستان ءِ پجار بوتگ۔ پاکستان ءِ اولی انقلابی لیڈر ذوالفقار علی بھٹو ءِ جنک بوہگ ءِ سبب ءَ آئی ءِ زند سیاسی چست ءُ ایراں گوستگ۔ بے نظیر بھٹو ءَ پاکستانی سیاست ءَ ہاسیں مقام حاصل کتگ۔ سپریم کورٹ ءَ بانی پی ٹی I Imran خان ءِ نااہلی ہلاس کنگ ءِ درخواست زوت ءَ گوشدارگ ءِ دزبندی رد کتگ ءُ اے درگت ءَ قائم مقام چیف جسٹس سردار طارق مسعود ءَ پی ٹی I ءِ وکیل ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ اے ہفتگ ءَ توشہ خانہ نااہلی کیس ءِ گوشدارگ ممکن نہ اِنت۔ کراچی، یکیں ماہ ءِ نیام ءَ آس لگگ ءِ چار ویل پیش اتکگ۔ صدر ءِ موبائل مارکیٹ ءَ لگتگیں آس ءَ چہ 100 ءَ چہ گیش دکان اثرمند بوتگ اَنت۔ رپورٹ ءِ ردا کراچی صدر موبائل مارکیٹ ءِ 10 دکان سرجم ءَ ستکگ ءُ پر بوتگ اَنت۔ گوستگیں روچ ءَ راشد منہاس روڈ ءَ ہم آس لگتگ۔ کندکوٹ ءِ تھانہ درانی مہر ءِ دمگ زمین ءِ سرا کپتگیں ہینڈ گرنیڈ بمب ءِ ترکگ ءِ سبب ءَ دو چک بیران ءُ مردم ٹپی بوتگ اَنت۔ لاش ءُ ٹپی کندکوٹ سول اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ دوئیں ٹپی ئیں چکانی جاور نگیگ گوشگ بوگ ءَ اِنت۔ ویل ءَ پد پولیس ءُ رینجرز ویل جاہ ءَ سر بوتگ اَنت۔ پنجگور ءِ چتکان بازار ءِ مین روڈ ءِ جوڑ کنگ ءِ شہر ءِ اوشت ءِ آماچ اِنت، چریشی سبب ءَ دکاندار جنجالانی آماچ۔ دکاندار ءُ بیپاریانی گوشگ اِنت کہ گوستگیں بازیں وہد ءَ دگ ءِ کار ناسرجم اِنت، دگ ءِ سرجم کنگ ءِ واستہ گامگیج زورگ نہ بوتگ، چریشی سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ اسلام آباد پولیس ءِ نیمگ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشونانی سرا لٹ ءُ کٹ ءُ دزگیری ءِ ہلاپ ءَ سوراب ءِ تحصیل گدر ءَ دربندیں ہڑتال کنگ بوتگ۔ ہڑتال ءِ سبب ءَ بازار ءُ بیپاری بنجل بند کنگ بوتگ اَنت۔ اوستہ محمد ءَ بی ایس او ءُ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ اسلام آباد ءَ بلوچ زالبولانی سرا لٹ ءُ کٹ ءِ کنگ ءُ دزگیری ءِ ہلاپ ءَ روانک کشگ ءُ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پر ایمنی زہرشانی کنوکانی سرا اے رنگیں زوراکی قابل مذمت اِنت۔ کراچی ءَ ڈی جی رینجرز سندھ میجر جنرل اظہر وقاص ءِ سروکی ءَ سیکورٹی ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ کراچی زونل ڈی آئی جیز، پولیس، رینجرز ءُ حساس ادارہانی افسراں بہا زرتگ۔ دیوان ءَ کراچی شہر ءِ ایمنی جاور، اسٹریٹ کرائمز ءُ دگہ جرمانی گرودار ءِ بابت ءَ حکمت عملی ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ قانون ءِ ہلاپ ورزی کنوکانی ہلاپ ءَ ترندیں کارروائی ءِ فیصلہ کنگ بوتگ۔ 2023 ءِ گڈی ماہ ءَ برآمدات ءَ مزنیں گیشی بوتگ، چوشکہ بیپاری تاوان ءُ درآمدات ءَ کمی اتکگ۔ بنشون ءِ ردا دسمبر ءِ اولی 20 روچ ءَ سالانہ بنیاد ءَ برآمدات ءَ 33.1 درسد گیشی بوتگ۔ بیپاری ءِ وزیر ءِ ردا 1 دسمبر بگر داں 20 دسمبر 2023 ءَ برآمدات 1 ارب 92 کروڑ ڈالرز اِنت ءُ درآمدات 2 ارب 76 کروڑ ڈالرز اِنت۔ امیر جماعت اسلامی کراچی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ بلاول بھٹو کراچی ءَ اگاں اہمیت داں، گڑا پرچا کراچی ءَ چہ گچین کاری ءَ بہر نہ زوری؟ حافظ نعیم الرحمان ءَ اے ہم گوشتگ کہ پیپلز پارٹی ءَ فقط وراثتی سیاست الگ ءَ اِنت۔ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ ایم کیو ایم ءَ پیپلز پارٹی ءَ آسراتی داتگ، مئے نمائندگی کم پیش دارگ بوتگ، مہلوک اشاں چہ رکگ ءِ ہاترا ترازو ءِ سرا ووٹ ءَ بدیاں۔ جہلم ءُ آئی ءِ کش ءُ گوراں مج ءِ سبب ءَ حد ءِ نگاہ کم بوتگ۔ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءِ سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ اَنت۔ جہلم ءِ مج ءُ تامر ءِ سبب ءَ ٹریفک روانی ہم کمی، نودربر ءُ سرکاری ملازم جنجالانی آماچ اَنت۔ کراچی ءَ ٹارگٹ کلنگ ءِ ویل برجاہ، موٹر سائیکل ءَ سواریں دو مردمانی تیرگواری ءَ چہ یک مردم بیران بوتگ۔ ٹارگٹ کلنگ ءِ اے ویل کراچی ءِ دمگ کورنگی ضیاء کالونی ءَ پیش اتکگ۔ یک مردمے تیرگواری ءَ چہ بیران بوتگ۔ اے ویل ءِ سی سی ٹی وی فوٹیج ہم دیما اتکگ انت۔ سیون شریف ءَ انڈس ہائی وے ءَ مانجند ءِ نزیک ءَ تیز روکیں کار گاڑی ءُ وین ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ یک چکی ءَ ہوار سئے مردم بیران، 15 مردم ٹپی بوتگ۔ ٹپیانی تہا چک ءُ زالبول ہوار انت۔ لاش ءُ ٹپی تعلقہ اسپتال مانجند ءَ سر کنگ بوتگ انت۔ وین چہ سیون شریف ءَ کراچی ءَ آیگ ءَ بوتگ۔